قناة القريحة لا بدت في اسمع الأخبار، علشان تعرف موجز العلم وأخباره. نديبي نديبي فوق الإكسس ما هو فكسار، دبل قيمة الفكسار ما وصلت أسعاره. على صنعته مخمخ وتكاله الخمار، وهو واثق إنه مكسب وأكبر الجرح. ما يقدر عليه لا مناصب وناس كبار، قليل الدراهم ما لقى قيمة عياره. هذا من وتيله من طرى لي بعيد الدار، وذي من وت المشتاق لا من ودره. على ديرة السطوح ياخذ بنا مسيار، ما دام يضمن جمهوره وصف شعره. راعي مجلس فيها اشقر البن فر ودار، يصرفها وعود ازرقه مبخر وجره. كبار الشيوخ وزان نايف تصير صغار، وعطاياه تجلي غيمة الفقر وغبره. شري من علي جزله شنطه واتعب الشطر، سهم بالنقل مر ما يكسر الشره. لا مني ذكرته مشتكي للعرب واحتار، لو اني طريح فراش في رجلي يجبره. لكن الزمن والظرف لخبط علي الافكار، عساها تزين ويرجع العقل لافكاره. حوالي سنه واكثر وجوي عليه غبار، وحمول الظهور جباله والصدر كسره. وعلي طالت الطرقه وتعبوها للمشوار، وكان سرع المشوار تكميل مشواره. هذا الموجز وهذه عناوين من الاخبار، هني نجد بالسطوح تراه ورا ترى. هذا الموجز وهذه عناوين من الاخبار، هني نجد بالسطوح تراه ورا ترى. هذا الموجز وهذه عناوين من الاخبار، هني نجد بالسطوح تراه ورا ترى.